علی حال کن، اے سائیکل آسر قدیمی ایں، تو میوزیم ءَ برگا ئے۔ بس بے ادبیں احمد، اے سائیکل منی ہدا مرزیگیں پیرک ءِ نشانی ایں و منی جان ایں۔ اگاں تئی جان ایں، گڑا شوق شانی کہ کمو، پدا تئی پیرک ءِ نشانی ایں۔ منی پیرک ءِ پنشن ءَ درائیں ناکوزات ورگایاں۔ اگاں دو سئے ماہ واسطہ منے بدیاں نا، گڑا بگندے من بسینگارانی۔ ہیر تو سائیکل ءَ بل، مارا چیا لوٹائینتا؟ ما شما چاریں مرچی رویں شہرا او۔ چی واسطہ رواں مرچی شہرا؟ ضروری کارے ہستیں۔ چونیں کارے؟ شمارا اڑے رپال مجا، شمارا کیا راہ داتا کہ منا گوں جستاں مان بندے؟ سوار بہ رئے نہ ہچو جست۔ بلے شہر ءَ روگ ءِ ضرورت چی ایں؟ بس روگی گیں دکانے سامانے زیرگی گیں۔ چونیں چیزے تاکہ ما ہم سرپد بہ بیں۔ ما گنے انچو اسرا ہمراہ بیں۔ بشول جان، یبرے رویں، تر کار ہمودا معلوم بی، چونیں سنگتے شما ہچو جست۔ سائیکل یکے مردم چاریں۔ یہ مسئلہ حل ہستے من کرا۔ چون باریں؟ یکے منا، یکے توئے، یکے بشول جان، یکے بلوئیں۔ او۔ شر گڑا سائیکل۔ کمو صبر بدار۔ اے گپ انگہ پورا نہ ہا، سائیکل من گون انگو۔ چار مردم سلامتی سائیکل ءَ سوار بوت نہ کنیں، جدگا چون سوار باں ما؟ پرچہ سوار نہ بیں ما؟ چیا کہ سائیکل یکے نہ، پورا کپے۔ ما اے مردا گوں سرمسریں، مرچی زاناں مئے زندے آخری روچیں۔ پریشان مبئے، یہ مسئلہ حل من کرا ہستیں۔ واہ اڑے بلو جان، ہمے واسطہ تو اے میتگا زانتکاری ءَ مشہور ئے۔ چما پک نے بچارتی۔ شابا بلو جان، مسئلہ حلا بگا گوں۔ مئے توکا سئے مردم سائیکلا سوار بی، یکے دکئی دا۔ واہ اڑے مئے غریبانی پلاسفال، تئی مسئلہ حل ہمے بو۔ علی اگاں ما زانتکار نہ ایں، اللہ مارا اشی وڑیں زانتکار مکنات۔ اے چالو بیگ وڑا نہ ایں، بیا زیرنے رئیں، ٹیم بو روتیں، پدا موسم گرم ایں۔ ما پادانی چیا روگا ایں؟ یکے ایشیں کہ علی سائیکل خراب ایں اور ایشی سائیکل چار مردم بھی نہ چکی۔ مسئلہ نہ ایں، پادانی شرتریں، صحت واسطہ کو منا۔ شی پیرک ساری ٹشا پش بوتا، بایدیں گولمالے وڑیں چار سیٹی سائیکلے بزرتیں۔ ما انچو اشکتا شی پیرو سکے کنجوسکی بیتے، شر ہمیں ریل زورتا۔ بیا ٹرائی بدیتے باریں۔ ایشی ہمارا کوش تو یہ کوئی چالو نہ بی۔ تو زانے یہ سائیکل کم موٹیم بدے، یہ ہنی چالو بی، دنیگا صوب سر سرد ایں۔ شی 5 گھنٹہ بی، مسئلہ حل میں یقین اسٹارٹ نہ بی، شی ہمارا کوش تی کوئی اسٹارٹ بی۔ بابا، یہ سائیکل وہد درکار ایں۔ شی وہد درکار نہ، شی مستری درکار ایں۔ اڑے نقص تو چالو بی، تو گرما مارا عذاب کتا، یہ جون جولائی ماہ مکش مارا گرما کشت۔ یکیا پاتکو اللہ جست کنات، یار روچی گو چکاں مئے کرا چکری نہ جا کہ بیا تی پیرکو پنشنا بزی۔ من گوشاں پاتو تی لنکو آلو لگاشگ سرا باتاں، بلے بینک تی لنکو نزیری۔ تو بل پاتکو اے سائیکل ءَ پیارے سرا ٹرائی دے، بلکیں اسٹارٹ بو، اے شامات پہ شر نبی۔ یہ سائیکل ننکو یا نہ کہ من بکشوں جی کولیگاں اسٹارٹ بی، چو اسٹارٹ نبی۔ من جاکیا وانتا، سائیکل ءَ سلام دے، اسٹارٹ بی۔ اوئے تی سر بات، علی ترا دگہ رندا ای گون بو نا، من رندا بھی میا۔ بس کنے یار، باز کوچرائی بی، مارا گرما وک کوشت۔ گڑا نی چی کنے؟ تو گپت کو داشتہ کہ مسئلہ حل چی، مسئلہ حل ہمشی زیر سائیکل دکہ دے۔ او دگہ راہ ہچ پشت نہ کپتا۔ تو زانے آخری کوشست انگا بکن گوں۔ بس نی سیدھا روگی گئے۔ سمجھو من منزل نزدیک کائیں۔ گڑا تو شہر راہ معلوم ہے؟ بالکل۔ پکا معلوم ہے؟ 90% معلوم ہے۔ گڑا دائیں۔ آ، بس اللہ سرا یلو کنے۔ بس ہمدا بوشتاری نہیں۔ ادا چے اوشتاتے؟ ادا من راہا چارگایاں کہ کجام ایں۔ بلے تو نہ گو من راہا زاناں۔ ہمے 10% کہ من اللہ ناما یلو کتاں، تقریباً ہمے منی ذہن ءَ آں۔ واہ اڑے، تئی دماغ پورا گوگل نقشہ ءِ وڑا ایں۔ بلے چی کنے، دو سہ روچے نیٹ نے۔ ما ہمے چیزا گجب حیراناں کہ 90% گیشتر ایں۔ حیران بیگی نہ ایں، اے دماغی کدی کدی 19 20 بی۔ اے 19 20 کارے نہ ایں، اے 200 300 حساب ایں۔ من گوشاں اے نیمگا رہنے۔ اے نیمگا؟ تو چون زانے کہ شہر ءِ راہ اش ایں؟ تو ہچ بر شہر ءَ نشتگ ئے؟ من بالکل ہچ بر شہر ءَ نشتگاں، اے گپ ءَ ہچ شک نی۔ گڑا تو چون زانے روڈ ہمش ایں؟ بس منی دل گوشگ ایں۔ گڑا بلو جان گپ زیرگی ایں، چیا کہ مئے توکا سمجھدار تریں مردم ہمش ایں۔ اگاں اے راہ نہ بو گڑا؟ گڑا واپس رہیں۔ اگاں واپسی ءَ روڈ بے حال کو؟ گڑا اصل سفر بندات بی۔ ہاں، تو ہرچ کسی آگے گندے اوشتان ئے۔ اے سائیکل اسٹارٹ نہ ایں، منا گون ایں۔ اے مہارا کتا، شمے پانات پاک کتا، مارا گرما جا۔ ہاں، اے ودا شوقی سیاہگے برنے، ہمودا رہنے، دیری گون۔ یار سک گرم ایں۔ علی تو سبی موسم چیک نہ کتا، مارا زرتا در شتگ ئے۔ جان ما شما ڈرائیور آں، محکمہ موسمیات نہ کہ صبح سرا موسم چیک بکناں و در بیایاں۔ واہ کجام سیاہگ، اللہ تی لاکھ لاکھ شکر ایں۔ او سیاہگ سک وش ایں۔ شریں علی، ما کہ لوگا چہ در شتاں، ما رشکا بگتیں شر نیا، اے سائیکل مارا اشکا بڈا ایں گرما۔ سائیکل شورا گون بیتگ گوں، اگاں سائیکل ما مزورتیں گوں، سائیکل ناراض بیتگا۔ گڈ، گندے منی اسسٹنٹ نا، پدا رہنے۔ اللہ من مرتاں۔ چون بی ترا؟ پادا بلائیں ٹریں کنٹگے لگے۔ بیا من پاد کنٹگا کشاں۔ ہاں تو چی کنگا ئے؟ کنٹگ کشی نوں بریں۔ من کنٹگا ترسینگا آں، آئندہ بشیر پادا ملگی۔ ہمیشی تی بے تعلیم۔ بس بے ادب۔ دیم سال ہمیشی را دگہ لندن ءَ یونیورسٹی ءَ داخلہ زیری۔ اے منی اسسٹنٹ ایں، ایشی چونا گوشے۔ اڑے سنگت، شہر را کجام ایں؟ شہر را بس ایشی چون سیدھا گپتا۔ اڑے آیا دکان چمپل ما وا۔ بر رہنے جوڑی بوٹ ما تو اسا زیرے جوڑی ہوتی اسسٹنٹ سے گا۔ اور پتہ رند رہنے منی کار رکھنے ہو۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ تو مارا آ بوٹا پیش دار۔ ہاں، ہمشی تو گندگا تر چی پیش بداراں؟ بلے لیدرے بہ بنتے، ہما کہ گندے گانڈو پوست سرا بنتگاں، ہما ڈولیں۔ آؤ آستاں۔ گڑا قیمت؟ قیمتی یا 5000 اے۔ او شنی قیمت شر گرانے، نچ تو جانا بچوڑانے۔ منا تو چی جست کنے، وتی زانتکارا جست کن۔ او استاد جانا چتو بچوڑانے؟ اورنج پرپل کرل بوٹا۔ Orange purple? اے نا، یہ کرل نیست من کرا۔ مارا گڑا ہمیں کلر لازم بیتا، یہ نیست ما رہے گڑا۔ اڑی! ہاں علی، چی بی؟ یہ سامان زیرگا کہ ما شما چہ لوگا در اتکگتے نا، من نوکی ہمشہ حیالا کپتگاں کہ یہ سامان پیسرا چہ مئے لوگا موجود ایں۔ ترا اڑے کلنڈینگ و سینکلا، سبگی نے تو مارا ذلیل کتا گرما۔ ما اودا سبگی ناشتہ کتا، آ مئے راہ ہضم بوتگاں۔ یا اللہ بلال، بشیر، شما کائے منی گونا انا؟ اڑے شما چو مکنے نا، ما شما دوستی کے سنگتی ہیں، شما من یلو مکنے نا۔ منی تی سنگتی ہمدا چہ ہلاس، دگہ بارا منی لوگ ءِ دپا اسپیت نہ بئے۔ اڑے یار، من ایوکاں، منی میتگ و دیریں، پدا من سائیکل گونے، چو مکنے، من بزگاناں۔ اود نزدیک کباڑی است، سائیکل ہمودا کلو سرا بہا کن۔ اڑے منی پیرکو آخری نشانی، ایشا کہ من کباڑی ءَ بدی، منی پیرکو ارواہ تڑپی۔ پیرکو نشانی ہے، پیرکو نشانی ہے۔ اڑے ہما ٹیما تی پیرک موت و شا ہما ٹیما کل کتی، ما ٹیما ذلیل نہ اتاں۔ اسسٹنٹ تو نہ آئے گڑا، تی لندن ویزا کینسل کنا۔ I am sorry.